أمس زيتيس بزيه يا الله كنت أبهرن يا كارن نكاح إزت أسا كري رج رب الإزت أمس هنا بروسة رب الإزت أسا أمس وانا عرش ويل ربان إن يكونوا فقراء يغنيهم الله من فضله يا كارن نكاح عرش ويل ربا كري باني فضل كرم سير جمالا مال أحد برس نمس يكيني يشي سيد قد أنا أقل أميشو خرج أمس ري غسن پت زخرج أنا أقول لك نچو ہم سے تربیت تس میکت کین چھ گھر واجن ٹریٹ کرے اے گڈ پزنا یمن پارون یمن گیس گڈ دھنونی دین خبر اس دین کا چھمن یلی من دین پتہ ہا اس تل تر من حقوق دی فکر اس یو خود بھائی نے کچھ نہ اس پارا اس کی ہم گزارا گزار گوزانا ہمن چھ نہ اس کن گرے نہیں الا ماشاءاللہ کہ دین دار چھ اس تم يم دماغ چھ نہ دے مولوی صاحب خود بہ نکاح گئے گاسن برونٹ کئی اور چھ دمان کالا اس نی تفریق مکلے ہتا کہ حقیقت چھ یہ یس نکاح چھ اچ ونا یو چھ دمان تفریق کو کالا اس نی مکلے پاتہ دل نفر زتر آسان اللہ اعلم می تور فکری تیم کی دی خود بہ بوزن خود بہ چھ بوزن کمن دون یمن اللہ تعالی امی نکاح کی لباس چھ ملبوس کران تیمن چھ خبر یاس تم چھ بس مے باسان اچھ غلطی وری بڑ اسی چھ نہ خاندر ونا نکاح ڈائریکٹ چھ یمان اسی ذہن اس مز واز ناٹ لج وغیرہ حقیقت چھ یی باق چھ نہ کی نی مبوز اصل یہ نکاح چھ عبادت اچھ چھ اسی امی نظری وچھن یہ عبادت اے نکاح سا زمان کائنات ربن ہن لباس لکم وانتم لباس لہن یہ مستورات چھ مردن ہی دل انسان سن جی زندگی مل چھ لباس اس واریا زیادہ اہمیت لباس بغیر چھ حیوان آسا چھنہ حس وانی یان کنسی دائی میں نکو حق سوچ اکھا کھ لیکھ چھ ایمیز بچارہ سے بسان آسا بیچو ایمیز یوار ماش رسمان سناو دن کے سار بھی خود بدترین تک غلط انسان چھو حتا کہ سو بچار سو آسان دیندہ سو آسان رتر تک خور یسا گوڑ بہت تمیت گری گوڑے فساد آنا دیج میں چھوس ماہ ہو لئی ایسے تھا جی مدینہ طیبہ ونا ہے متزوج نکاح چھوئی ہے ایسے تھا ونا پتہ سوس کران دعا تو اللہ تعالیٰ کرنے برکا پتہ زمان کام کز گر بھائی نشی چونکہ ایسے مطلب ان سے جا کام مویز ایسے تھا کہنے آسد طلاح میں واللہ مسکین میں تھا چونکہ مسکین اگر میسیج میں دو ساکھ تمس تہ ون مے ون کرن دعا وا تہ بیہ کس ون دمن سے متصوبش والله افکر الناس بالعالم نس ول دس مل شکل ساری کو فقیر ترین انسان تے کچھ تو نکاح کرم یہ تک ونی ہو نکاح نہ کر جانا لنج پٹک چوک بول بول اچھا یہ مائی کتھا تھا ہتا کہ نکاح سے عبادت ایم زٹھس پے یہ لکٹ ابھار اے کر نکاح عزت اسا کری رچ رب العزت أمس هنا بروسة رب العزت أسنى أمس هنا عرش ويل ربن إن يكونوا فقراء يغنيهم الله من فضله يا كارن نكا عرش ويل ربها كري باني فضل كارم سير جمالا مال أحد برس نمي جيكين يشي سيد قد أنا أقل أمي چو خرج أمس ري غسن پت زخرج پت غسي هو پت غسي ينا رب اس برس اسنى بروس كي يشي نتوكل كراني رب سن بند كي اوه چھو یہ تھپ لگمت دینی ہو پیر تو یا پیر مصیبت زدہ چھو واریا مصیبت گئی یوان بیچار استراؤن پتھن سے تھو دیا وطان کی ایت معاشر چھو یہ گم ایس پیزی پنیس پانس گوڑا سام ہون اچھو ایک کس رب اس برونٹ کن پاگا جواب دیو پس بھائی کیا جواب دیو مو اس کائنات کس رب اس ات نکاز کیا بنو ایسی یوسی نکاح عبادت اس یوسی گرن ہن زینت اس
يس ایمان نصف ایمان اوس ات کیا بنو وے اتھے گندا اتھائی تشبیہ دین لباس ست انسان سن زندگی مل چ لباس اس اہمیت وچ حیوان اس حیوان ونان مگر مز اگر کان سڑکی کن سن اس وچھان بغیر لباس پکان مز چ اس یو لفظ تمس خاطر استعمال کر اے یا حیوان لباس سے انسان سن زندگی مز اہمیت سو اہمیت چ نکاس مگر نہ اس پہ گڈ پارو اس پہ گڈ بوز نکاح کا چھ ونا نکاح کیا گو نکاح کرتا تھز تو بڑ عبادت ام سی دی چھ اللہ تعالی برکت ہی برکت کرانے کس انسان